خوش آهيو ٻيو خير آ. دعا استاد ڇڏ هن کي لعنتيء کي مون کي سيکار. بابا هڪڙو منٽ هن کان مان توهان جو شاگرد ٿيڻ آيو آهيان استاد مان توهان جو شاگرد ٿيندس اهڙو مون کي راڳي ڪيو اهڙو راڳي ڪيو سنڌ ۾ توهان جو نالو روشن ڪيان خبر پوي ته مون کي استاد خبر سيکاريو آهي مان ان جو شاگرد آهيان. بابا هڪڙو منٽ صبر ڪر هڪڙي کان حوال وٺون ته پوء وري توکان به وٺون ٿا. صحيح ٻڌايو. استاد هي ڪم جو ئي ناهي يقين ڪرين مان رستي ۾ اسان اچون پيا ٽڪريا هئاسين هن جو آواز ڪم جو ئي ناهي نه سر اٿس نه ڇا اٿس نه تال اٿس. اڙي ڳالهه ٻڌ توکان وڌيڪ مون کي ڄاڻ اهي. توکي اڇي جي نه خبر آ نه توکي ڪاري جي خبر آ نه توکي ٽئين سر جي خبر آ نه توکي چوٿين سر جي خبر آ. استاد مون کي شاگرد ڪيو بابا پنهنجو شاگرد ڪيو مان چوان ٿو ته اهڙو مان سنگر ٿيان سڄي دنيا ڏسي. ڀلي دنيا ڏسي پر هاڻي ٿورو صبر ڪيو هاڻي هيئن ڪيو جو ٿورو ڀلا آواز پنهنجو چئي ٻڌائي تون ٻڌاء يا اول هو ٻڌائي مڙئي هڪڙو ٻڌائي. استاد اڳ ۾ مان ٻڌايان ٿو استاد. ٻڌاء ها ٻڌاء. ڇا ۾ ٻڌايان؟ اڇو سر ٻڌاء چوٿون. ها ٺيڪ آ اڇو سر. هي مان وڄايان تان وڄائيندؤ استاد؟ تون وڄاء نه بابا تون وڄاء نه سکي تون ٿو نه. جي استاد مان ئي وڄائيندس مسئلو نه هڪڙو منٽ استاد پير ڪاڏي. هل جهل جهلڻ ۾ ڪونه ٿو اچيس. جهلڻ ۾ ڪونه ٿو اچيس. اي شاگرد ٿيندو استاد. مان مٿي ۾ هڻ ٿو ته تون منهنجو ڪم نه آهي ٺيڪ آ. ڇو نه ڪيو. استاد ڏس تون مون کي چوين پيو ٿو نه. يار هي ڪو به ادب ڪري ٿو تون غصي ۾ ٿو نهارين مون ڏي ڇو تون شاگرد آهين اهو سکڻ آيو آهين. تميز سک استاد پهريان هن کان ڳالهائيس. اچي تون ڳا. نه تون ڳا تون ڳا خبر پوي نه. بابا پهرين تون ڳا. نه استاد منهنجو موڊ خراب ٿي ويو مان نه نه موڊ تنهنجو ڪيئن خراب ٿيو آ ٻڌي ڇا منهن ڪونه ڌوتو اٿئي ها ويهه مون کي ٻڌاء موڊ خراب ٿي ويو اٿئي. ڳا. ها ڳا ڇا ٿو ڳائين ٻڌاء. تون مون کي جي ڇڏي وئين. وڄائين سوسا. تون مون کي جي ڇڏي وئين. ڪتي واري زندگي ٿيندئي تون مون کي جي ڇڏي وئين. ذليل ٿي مرندينء تون مون کي جي ڇڏي وئين. سيوهڻ جي گهٽين ۾ پنندينء تون مون کي جي ڇڏي وئين. ائين ڪونه ڳائبو، ائين ڪونه ڳائبو. استاد چنبو هڻي. ڪتي واري زندگي ۽ سهڻن کي ائين چئبو آهي يار. استاد. ڪجهه يار فضيلت ڪيو، راڳ آ، دنيا ڏسندي ته معنيٰ توهان مون تي ٿا کلون ڪرائجان ته يار هي کبڙ خان به اهڙو فنڪار آ. تون ڳاء. مان چپڙي کان بغير ڳائيندو آهيان. مان استاد کان اڇو ڪارو ۽ اڇو سر ڪارو استاد اهو سکيندس مان اهو. ها مان آلاپ کان شروع ڪندس استاد. آلاپ کان شروع ڪر اڇو ڪارو ڳائيندي. اڇو اڇو ڪارو نه ڪارو ڪارو چوٿون ڪارو ڳائيندي. چوٿون چوٿون ڪارو. هل ٺيڪ آ چوٿين ڪاري ها. ٻڌاء پهرين ڀلي آلاپ ڪيو. آلاپ ڪيان ها. پهريان استاد هن کي چئو پهريون ڪارو ڪري. پهريون ڪارو ڳائي پوء اهو ڪارو منهن تنهنجو مان ڪيان ٿو بعد ۾ پهرين مون کي هي سر وارو اڇو چتو ڪارو ڪري ڏي. ڳالهائڻ جي تميز چيڪ ڪريس استاد. توهان ڀلا سکيا وٺڻ آيا آهيو يا وڙهڻ آيا آهيو استاد تان. نه توسان ڪجهه ته صبر ڪيو نه ڀلا هڪڙي جي ٻڌون نه. تون رڳو مون کي دڙڪا ٿو ڏي استاد هن سان ته ڳالهائي ڪونه ٿو. ڳالهه. پوء دادلو اٿئي يا. نشو آ نه. خيال ڪر. توکي ڏاڙهي منهن ۾ آ. بس صحيح استاد. هو لسڙو آ. سمجهي ويس استاد. معنيٰ سمجهي ويو نه. بس صحيح استاد ڳالهائي. استاد هاڻي مان شروع ڪيان ها. ها سائين ٻڌاء. آلاپ کان شروع ڪيان. آلاپ کان ٻڌاء. استاد ڏس تون سڙي ڇو ٿو؟ منهنجي آواز تان سڙي ٿو استاد بابا ائين چئبو آ نه پر شروعات شروعات ڪبي آ نه بابا استاد جي جيڪو باوجود استاد توهان جي سامهون بي بدتميزي ٿو ڪري استاد چمپل کڻي هڻيس. ڳائين پهرين ها ڪبي آ هي سر ٺاهبو آ چڱي طرح جو ماڻهو ڳائي ته پوء خبر پوي نه ڪهڙو سٺو سر آ تنهنجو سر ڀلو آ پر هاڻي هي ڳائي ٿو خبر ته پوي ٻڌ نه ٻڌ نه ٻڌ پهرين ٻڌ ها پاپي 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 چولو پيجامي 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 پاپي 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 چولو پيجامي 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 استاد وڄائيس هن کي چملڪو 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 پاپي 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 چولو آ او آ او استاد ڪيئن لڳئي؟ ماشاءالله ها يي سهي تو انگريزن وٽ ڳائي ٿو سگهين باقي سنڌ ۾ نه. استاد پهرين شروعات ڀلي ڪئي مون استاد. نه شروعات تو ماشاءالله ڀلي ڪئي ته اهو پاپي چولو آهي ڇا؟ اسان زندگي ۾ ڪونه ٻڌو آ. گانو آ نه استاد اهو. گانو آ اهو پاپي وري چولو وري اهو ڇا آهي؟ پنگامي پنگامي. پوء اهو ڇا آهي؟ مان ته ڪونه ٿو سمجهان. اهو نئون راڳ آهي يا ڪو؟ ڀلا توهان ڪجهه چئي ٻڌايو مان اهو وري ڳايان. ها. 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 نٿي ننڊ اچي تنهنجي فڪر ۾ ڏئي باهه ويو آهين جگر ۾ تون ته وڃي ٿئين ٻين جو ساٿي. ڇا ٿو چيڪ ڪريس؟ ابا ابا ابا. ڇا ٿو چيڪ ڪريس؟ استاد چئي پيو جگر ۾ باهه لڳي وئي آهي نه مان چيو ڏسان. لعنتي گانو آ اهو گانو آ گانو. اڇا گانو الائي مان کي ڊڄي استاد مون کي فڪر آ مان تنهنجو پيارو شاگرد آهيان مان چيو جگر کي باهه لڳي ها تڏهن تڏهن مان کي گاني سوري. استاد چئي ٻڌايو چئي ٻڌايو. هاڻي توکي مان نئون گانو ٿو ٻڌايان. ها نئون گانو ٻڌايو استاد. جيڪو ڪنهن به ليول تي نه ڳايو آ نه ڪنهن ٻڌو هوندو اڄ اسان ڳائي منهنجو دوست آ عزيز سولنگي شاعر ها انهي جو ڪلام آ ها اهو مان توهان کي ٻڌايان ٿو. ٻڌايو استاد. اچي وي آء پي ماڻهو ٿو ڏسڻ ۾ ڪڏهن سهڻا آيو هين سيوهڻ ۾ پرس ڪلهي ۾ چشمو پائي پاڻ گهمي ٿو سهڻا ٺاهي وڏو هولڊ رکي ٿو هلڻ ۾ ڪڏهن سهڻا آيو آهين سيوهڻ ۾ هاڻي اهو ٻڌاء تون مون کي. ها اڇي ڪانچ پائي آيو آهين سيوهڻ ۾، ڪارو چشمو پائي آيو آهين سيوهڻ ۾، گهمي ٿو سڄي بازار ۾، تنهنجي ڌپ کنيو وڃي يار. ڪيئن لڳي استاد؟ اڇي ڪانچ، ڌپ، هاڻي حالت. هاڻي هي ڪهڙا شاگرد هو يار جان ته ڀلا مان پريشان مون کي کڻي ڪيو ته مون کان پنهنجو ئي راڳ وسري ويو آهي اسان کي دعوتون لڳيون پيون هن آيا هو توهان کي اسان عزت ڏني آهي گهٽ ۾ گهٽ منهنجي ته ٻڌو نه اچي ڪانچ پائي ٿو اچي. استاد هڪڙو آخري گانو منهنجو ٻڌ. استاد هن ڳايا نه هي منهنجو وارو. هڪڙو گانو هڪڙو گانو. تو ٽي ڳايا مان هڪڙو ڳايو آ ڇو؟ مون ٻه ڳايا آهن استاد هڪڙو ٻه ڳايا آهن پوء ٻيو مان به ڳايان نه. نه استاد کان پوء اڙي بابا صبر ڪيو اڙي سهراب ڪاڏي وئي هنن کي ڪڍ ته ٻاهر اسان جو پنهنجو ئي راڳ وسري ڇا ٿيو آ ڇا ٿيو آ؟ اهي ٻه ٽي پروگرام مليا سي ئي ڪينسل ڪري ڪريڪ ڪريڪ اچي ڳاٽي ۾ لڳا آهن مون کان راڳ ئي وسري ويو جن دعوتون ڏنيون ان کي ڪينسل ڪري هنن کي ڪڍ ٻاهر. نڪرو بس نڪرو اٿو اري اسان سکڻ آيا آهيون استاد اسان کي سکڻ نٿا سيکاريون اٿو استاد نه پيپرن تي هٿ نه اٿو ڪڍو استاد ڪڍو انهن بيڪار استاد ڪڍو انهن کي استاد پاپي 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 چولو پاپي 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 چولو پنگامي پنگامي پنگامي.